نالو ڇا آهي توهان جو؟ نالو ڪنول، مسز ڊاڪٽر منصور علي ميمڻ. مان 5 سال اڳ ڊاڪٽر سان پيار لو ميريج ڪئي هئي ڪورٽ ۾، ان کان پوء جيڪو آهي ڪجهه ٽائيم اسان جي لائيف بهتر هلڻ لڳي. ڪجهه ئي ڏينهن ۾ جيڪو آهي نه گمبٽ ۾ الاهي ساريون ڊاڪٽر جون گرل فرينڊس جيڪي اڃا تائين به آهن، جنهن ۾ هڪ عيني ميمڻ، پيء ان جو ملاح آهي، ماء ميمڻ آ، ماء جو نالو زرين آهي، ڀاء جو نالو شاهد آ، الائي مون کي ياد ڪونهي. اها ڇوڪري ته ايون مون وٽ باقاعده ان جا پروف پيا آهن، ميسيج پيا آهن، گهر اچي ڌمڪيون ڏيڻ ته هن جو هندواڻي آ، تون گهر ڇڏي وڃ، نڪري وڃ، توکي اسان مارائي ڇڏينداسين. جڏهن تڏهن اچي منهنجي در تي، منهنجي ٻچي کي اسان کي ڌمڪيون ڏئي وڃي، ڊاڪٽر نه هجي. ڊاڪٽر کي چوان ته چئي ڇا آهي مايون گهر ٿيون ڦرائين، گهر ٿيون ڦرائين، مون کي ميسيج ڪن ٿيون. جيڪو اسان گهر ۾ پچي ٿو نه اها به ان ڇوڪري کي خبر آهي ته اسان جي گهر ۾ ڇا پيو پچي. انهي کان پوء ڊاڪٽر کي چوان ته اهو به ماري ڪٽي ننڍڙي ٻار کي لت هڻي کٽ تان ڪيرائي ڇڏي، مون کي ماري دروازو ٻاهران تالو ڏئي چار چار ڏينهن هليو وڃي، ڇو ٿي تان نيڪ تان نشان هٽي وڃن، گهٽا ڏي پوء نيڪ ته نشان ڇو ٿين ته پوء انهن جي ڪري هو ٻاهران تالو ڏئي ڇڏي ته ڪوئي ڏسي ئي نه. وري ائين ڪري هن ماڻهو کي چوان هن ماڻهو کي چوان اهو دانهيندي ويم، قصو هلندو رهيو. وري ڪجهه ڏينهن ٿيا ته هن جو ڀاء جيڪو مرڊر هن جي ڀاء ظهور علي ميمڻ ۽ پنج ڄڻا ٻيا انهن پنهنجي پيء جو انهن هڪڙو قتل ڪيو هو اهو ڇٽيو آهي هاڻي ڊسمبر ۾ اهو ڇٽيو ته اهو گهر آيو گهر اچي ۽ مون کي جيڪو آهي نه موتمار ڌمڪيون به ڏنيون ۽ مون کي هن ماريو به منهنجي ٻار کي ماريو جيڪي مون وٽ پڪچرس آهن ويڊيوز آهن انهي جون ۽ اهو هليو ويو ۽ تمام غلط مون سان ڪيو جيڪو مان بيان نه ٿي ڪري سگهان ان کان پوء مان خيرپور جي پوليس ۽ گمبٽ جي پوليس کي ڪانٽيڪٽ ڪيو انهن جيڪو آهي منهنجي گهر مون کي بازياب ڪرايو ۽ هي جيڪو آ مون کي ڪورٽ تي پيش پئي ڪيو ته ڊاڪٽر صاحب شاهه محمد بانگو گمبٽ جو وڪيل آ انهي کي وٺي آيو چئي ته جيڪو آ نه ادي اسان سڀ ڪجهه توکي لکي ٿا ڏيون پڙهي ٿا ڏيون هي آ هون آ توکي اسان تڪليف نه ڏينداسين ڊاڪٽر صاحب شريف ماڻهو آ ۽ جيڪو door to door B P apparatus کڻي ۽ ماڻهن جي گهر وڃي ٿو نه اخلاقي مدد ڪرڻ وڃي ٿو ٻارهين بجي وڃي ٿو هڪ بجي وڃي ٿو اهو سڀ ڪجهه اخلاقي مدد ڪرڻ وڃي ٿو شريف ماڻهو آ انهي کان پوء مون کي هي اسٽامپ پيپر جيڪو آهي شاهه محمد بانگي سڄو ٿاڻي تي ويهي لکرائي ڏنو. مان چيومانس ته شايد هاڻي چئين ته ان ۾ 40,000 خرچو ڏيندو ۽ مار ڪٽ نه ڪندو ۽ جيڪو آهي ٻئي هنڌ شفٽ ڪرائينداسين گمبٽ ۾ هاڻي نه رهائينداسين جيڪو آهي ان کان پوء مون کي چئين ته مان چيو جيڪي تو نڪاح ۾ ڳالهيون ڪيون انهن تي تون پورو هل چئين ته ميرپورخاص ۾ تون رهجي اتي تنهنجا پيرنٽس آهن انهن جي ويجهو مان چيو ٺيڪ آهي اتي آيو پاڻ منهنجي مائٽن جو چيل هو ته بابا اسان کي هراس ڪندو آهي نان مسلم آهيون اسان هن مسلمان کي نٿا پڄي سگهون انهي ڪري تون اسان جي گهر نه اچجانء ته هن ڇا ڪيو جيڪو مون کي پنو کڻي ڏنو چيائين ته هن پني ۾ ته سڀ ڪجهه آهي نه هاڻي توکي ڪهڙي تڪليف آهي هي مون کي هتي ڇڏي ويو ڇڏي ويو ته مهيني کان پوء آيو نه خرچ نه پاڻي نه رپيو نه ٽڪو ڇڏي ويو چيائين ته جڳهه وٺجو جڳهه ورتي جڏهن امي يا بابا وارن هن کي فون ڪيو ته بابا جڳهه ورتي آهي سامان پڄائي هي آيو وري ٻئي مهيني تي ٽئين مهيني تي هاڻي آيو چار ڏينهن اڳ آيو اچي پهريان ته ننڍڙو کڻي ڦري ۽ هليو ويو هليو ويو ڪلاڪ کان پوء موٽيو اسان کي ڌڪا ٻڪا ڏئي ڇوڪرو کڻي هليو ويو ڪلاڪ کان پوء موٽيو ڇو ته گورنمينٽ ملازم آهن خبر اٿس ته مان ڪاڏي ويندم موٽيو هليو آيو هلي اچي وري جيڪو آهي مون کي سڀ منهنجي مائٽن کي ماريائين منهنجي ڀاء وارن کي سڀني کي ٿانء سان گهر جا ٽوڙيائين زبردست هراسمينٽ ڪري ويٺو چيائين منهنجي ٻانهن مان پڪڙي مون کي چيائين هل جيڪو آهي توکي مان نه ڇڏيندو مانء منهنجي زال آن بابا زال تان هي جيڪو مون اسٽامپ پيپر ڇا جي ڪري گمبٽ مان لکرايو آهي تنهنجي رنن جي ڪري تنهنجي ڀائرن جي ڪري تنهنجي مامي جو پٽ مجو علي ميمڻ جيڪو انهي ميسيج ڪيا اهي ميسيج به مون وٽ پيا آهن ته اسان سان فرينڊشپ رک هين ڪر هون ڪر ڊاڪٽر کي چوان چي سڀني سان هلندي پوء مان هڪڙي سان شادي ڪئي آهي نڪاح ڪيو آهي سڄي ميمڻ خاندان سان ته ڪونه ڪيو آهي جو سڀني جي زال ٿيان يا نڪاح جي وقت سڀئي ويهاري آهن ته هي سڀ تنهنجا مڙس آهن ايترو مان کي ذليل ڪيو آ اڄ مان کي پرائي در تي اڇلي ويو آ منهنجي ڪو اوئي وائي ڪون ٿو ڪري ڪو منهنجو ٻڌي مان منهنجي ٻچي کي ماري مون کي ماري منهنجي مائٽن کي مون کي نه ڇڏي اوڏي مهل مون مان هٿ ڪڍي ها ته مان وڃان هان ڪنهن ٽرسٽ ۾ وڃي ويهان ها مائٽن وٽ ڇو اچان ها ڇا جي لاء مان انهن کي وچ ۾ آندو هو ڇا انهن کي ذليل ڪيان انهن بابا وارن کي ماريو منهنجي ماء ڀيڻن کي سڀني کي ماري ۽ دروازي کي اندران بند ڪري ويٺو هيو چئي ته مان جي زال آن ويهه ۽ گاڏيون فونون ڪري گهرائي پيو ان جو فون رڪارڊ ڪيو وڃي انهي مان به ڳالهه پڌري ٿي ويندي جيڪو مطلب ڪوئي چوي ته مان ڪوڙ ٿي ڳالهايان مان چيومانس گاڏيون گهرائي پيو ته اچو گمبٽ ۾ به ماين هڪڙي اسپتال ۾ مسئلو ٿيو گمس ۾ ڊاڪٽر ڀٽ گمس اسپتال ۾ اتي به مائي کي چماٽ ۽ گاڏيون گهرائي ورتيون جاٿي ڪاٿي گنڊا آهن گاڏيون گهرائين ٿا اتي به گاڏيون گهرايون پوء اسان پوليس کي گهرايوسين پوليس ۾ جو تعاون شابس آ ان پوليس اسان سان تعاون ڪيو ۽ مون کي ڪورٽ ۾ پيش ڪيو مان هراسمينٽ جي پروٽيڪشن جي منهنجي ۽ منهنجي مائٽن جي جيڪو آ نه ايپليڪيشن ڏني آ ۽ هاڻي به ادا چار ڏينهن پنج ڏينهن ٿيا آهن ٻه ٽي هو ٻه ڏينهن ٿيا آهن ڏني آ ٻه ڏينهن ٿيا آهن ڏني آ. ڪڏهن ايپليڪيشن ڏني آهي توهان؟ ٻه ڏينهن ٿيا آهن جمع ڪيو تي ڪورٽ مان ٿي آيا آهيون. اڇا پوء هاڻي توهان رهو. مائٽن جي گهر ۾ جيڪو پاسي ۾ ڪرائي تي گهر ورتو آهي انهي ۾ ويٺي آهيان مون کي سامان نه ٿو ڏي ڪيڏانهن مان رهان ڪيڏانهن وڃان مون وٽ ڪوئي اوئي وائي ڪونهي گهڻا ڏينهن ڪرايو ڀريندس ڪيڏانهن رهان مائٽن وٽ رهان ٿي ته انهن کي به موت مار ڌمڪيون موچڙا انهن سان مار ڪٽ هي پوليس وارن اچي اسان کي بچايو آهي امي وارن کي منهنجي فيملي کي مون کي منهنجي ٻار کي ماري ويو ٻار ته انهي جو به آهي اوترو پر هاڻي مارڻ جو ته حق ناهي زبردستي ڪري ڦري وڃڻ وري سڀني کي مارڻ زال آهين زال ته مان آهيان پر هي پوء ڇو انهي اسٽامپ پيپر مون کي لکي ڏيو. مان اتي مون کي پوليس بازياب ڪرائي تالن ۾ رکندو هو. مايون وٺي ايندو هو گهر منهنجي سامهون زنا ڪندو هو. مان انهي جي گواهه آهيان شاهد آهيان جيڪا عيني ميمڻن جي رکيل آ. مون وٽ پورا ميسيج آهن ڪوئي به اچي مان ڏيکاريان. ايترو گندو ڳالهائي ٿي تون ميسي هو تون ميسي هو. بابا مان ته جيڪو به آهيان ڊاڪٽر جي زال آهيان تون پوڄ مان کي. اتي زينب پارلر کوليو ويٺي آ مڙس کان طلاق وٺي. منهنجو گهر ڇو ٿا ڦٽايو؟ توهان کي ٻيا نٿا ملن ڇا؟ مان ته ڪنواري سان شادي ڪئي هئي نه، جيڪو مظلوم هيو، چئي پيو مان مظلوم آهيان، مان يتيم آهيان، منهنجو ڪوئي ڪونهي. ادا منهنجي هيلپ ڪئي وڃي. مان اهو ٿي چاهيان مون کي منهنجي مون کي پروٽيڪشن مون کي منهنجي فيملي کي ڏني وڃي، منهنجي ٻار کي ۽ مون کي منهنجا جيڪو هن ۾ ٽي او آرس لکي ڏنا آهن اهي پورا ڪري. ائين ڪيئن ٿو هٿ ڪڍي سگهي؟ نه اها ڪنورٽ ناهي تڏهن ته چوان ٿي مون کي منهنجو ڪوئي اوئي وائي ٿئي مان ڪٿي رهان منهنجو ٻار سڀاڻي اهو ئي چوندو ته هي لينگويج سکي آ هي لينگويج سکي آ هي اشو آ هي اشو آ ڇو ڇڏي ويو مون کي هتي جيڪو هن ۾ ٽي او آر آهن مون کي اهو خرچ ڏي ۽ مون کي پنهنجو گهر وٺي ڏي ڳالهه ختم مون کي سامان پڄائي منهنجو گهر وٺي ڏي ڳالهه ختم ۽ مون کي پروٽيڪشن ڏني وڃي ٻيو مان ڇا چاهيندم عورت ڇا چاهيندي آ مڙس کان عزت چاهيندي آ اها ته هن منهنجي جان مان اهو ٿي چاهيان مون کي سنڀالي، پنهنجي ٻچي کي سنڀالي. انهي لاء ته ڪونه ڪئي هئي، جيڪڏهن ائين هو ته مان نڪاح ۾ اٿي وئي هيم. اهي گواهه، اهو مولوي اڄ تائين زنده آهن. اهي ته گواهي ڏيندا آهن. اوڏي مهل ڊنا پئي ته وڊيو پئي ٺاهيون. اهي وڊيو به لڪائي رکندو آهي. انهن مولوين به وڊيو پئي ٺاهيون، انهن وڪيلن به وڊيوز پئي ٺاهيون ته مسلمان پيا ڪيون. هاڻي اهي وڊيوز اچن، انهي مان نڪاح ۾ مان اٿي وئي هيم، ڇو ته هن چيو مان کي گهر ڪونهي، ڪنول مان توکي ڪاٿئون لکي ڏيان، جڏهن هوندو تڏهن ڏيندم. جي هاڻي جيڪو اهو ايڏو ظلم ڇا جي لاء؟ جيڪڏهن ائين ئي آهي ته پوء هڪڙي پاسي ڪري يا ڇا هو چاهي ٿو؟ ڇا جي ڪري مون کي روليو آهي؟ هڪڙو قتل انهن ڪيو آهي، پنج ڄڻا اهي لوڙي لوڙي ڇٽيا آهن پئسا ڏئي، هاڻي وري مون کي چون ٿا تو مون کي موت مار ڌمڪيون، جيڪو تيڪو چئي اچي فرينڊشپ رک، اهي سڀ هر شيء ڊيٽا مون وٽ پئي آهي، منهنجي ٻار کي هن جي ڀاء ماريو آهي، ان جي بيگ تي نشان آهن فنگرس جا، منهنجو معصوم پٽ اهي به پيا آهن، مون کي پاڻ ماريو آهي. ڊاڪٽر پاڻ ائين ماين کان مارائي قرآن کڻي کڻي ۽ وري مون سان ائين ٿو ڪري جڏهن اچي تڏهن قرآن ٿو کڻي چئي مان منهنجي مان کي مون سان رهو مان ڪجهه ڪونه ڪندم وري ائين ٿو ڪري مون کي تنگ.